Rojane êvara badînen. Bîneran ve ku nizanin ku ev bername rojane rabitin mêvandariya kesaneke yana bêjin çend kesana bo ve ekil verê giftûgû ekil serwî babetî bêdekirin ew babetê mêvanê me yê bareys gelê şarazan. Bo pitir xizmetkirina hewayên hêja û xoştevî û bînerên bareys em ev rûkerabûne mêvandariya doktorê zor bareys doktor Ahmed Safar Mamostayê Zankuyê û aborî nas. Anahiya Xwedê ev rûkedê behsê qeyranên aborî kein, qeyranên aborî çawa çêd bin, çe plan hebît welat nakevîte jêr qeyranên aborî, Herêma Kurdistanê çend şiyaya xul qeyrana aborî xilas ketin, çend budce harîkara yan em bêjin dê kartê kirina xwe hebîtin ser neman yan em bêjin lawaz kirina qeyrana aborî. Ev pisyar ew çendîn pisyarên diyên wekî vana Anahiya Xwedê dej doktorê barayî sêne kirin. Hînin hêja û xoştevî jî şên bi rêya wan ji ma ra. Evin serşaşa me diyar hîn peywendiyê me bikin û rastevxo her pisyarek ava bît sebaret babetî Anahiya Xwedê dê doktor bersivêl ser detin. Doktor dest pêke tu gele gele bixiratî ser sera ser çava ev rûke bo êvara badînan. Spas demê te baş û demê bînerê bi hedînan saat baş Zor zor şad bin spas. inşallah. Zor zor spas. Doktor, qeyranên aborî yên her welatekê. Çawa qeyranên ser welatî dirust bin? Belê. Qeyranên aborî dirist dibin wextê tevazina iqtisadî, istiqrara iqtisadî têkî çêtina beyna daxaziyên xelkiyên kullî û ew kelûpelên têne erdkirinê li bazarê. Bel. Yani em dibêjin tevazina iqtisadî erdil kulli talebil kulli. Ka xelkê çi bêt, çi dibêt, pêdivîstiyet xelkê, bazar erd bişêt, ewan tişta peyda kitir. Bêdê ebe tevazine. Zor çar. Eger xelele ketê, yan ku daxazet xelkê pitir bin, iş ew tiştê li bazarê hey, bêjinî helwesan, tadaxuma, enflation. Bere baş eger tiştî li bazarî hebin gelek û xelk ew yani quwe şirayiye nebit ew pare nebit pê bikirin mihtac e pêdivîstî dibin bes evî pare nîne quwe şirayiye nîne bikirin ilvêrê ebe manawê dê erd pitir bitiş daxaziyet xelkê bêjinî rikûd yan ku stagnation seek travasetil ebe ye ezme ezme manawê mezherê wê bêkariye em Kurdî bêjin berîket xelkê Valla. valane. Yani daxaziyet wan ser tiştî kêmet bin. Evet hêlet xudanet kompaniya müstethmer berhemê xwe kêm kin çunku tuşî xusaretê bin mebîadet wan kêmin. Ve rojane mecmuek mirova dertê xiniş işkarî kevne bêkariye ve iqtisadet kefte yani aborit kefte halete em dibêjin rikûdê de ev ezme. Bi ezme ewe ku xelk mehtacî tiştîne bes quwe şirayiye nîne. Hukumetê sîwile nîne û neşet îlaca sîkê bike wî wextê ezmê da. Yan ku kurtînanê bu cavê de hey ve adeten vî haletî hindek icraat û siyasat û vesaîl bên ku îlaca wê qeyranê bike. Zor cana. Walad demane kevite jirva qeyrana doktor evin ku cenabı te behecje kiri. Ya fere çi plana kebit ku jivan tişta kurtal bitu xelki ve nekevite haleti tangaviye derin Bele. aburi. Bele, spas te behse planê kir. Her aburek bê plan bit. Dê tuşi qeyrana bit. Bel. Manawe ew abure ve bi eşvaiyeti idareti te kirne. Ve her vaxt ew ma'arada tuşi qeyrana bit. Bel. Plan çi ye? Plan ew ku tu hizra ayinde xob ki. Müstakbeli daimen plan tete çekirne bu demeki bit. Bu Bel. müstakbeli. Siyet iştahat ete pek inan. Nuhu, ek tu bizani kaceri imkaniyatı te çine. Saman u servet u imkaniyatı te yet maddi yet beşeri. Du te çidvet armanca te hedefa te çiye. Ya siyeş ni tu delvan reka geri ev reket buan imkaniyatı te tebgehin te armanca te. Vata elveri ev abura ku plandanan hebet plandanana dürüst. Waqe ijda ne bes servara qav şekli. Bel. Ew abura plandanan hebet dişit xo parizi tiş qeyrana eger çend imkaniyatet ve zayıf jibe. Bu çi? Çünkü ew ve beraber diye Bel. ve
بودجه موازنه که چیت کد ما بینا امکاناتت خو و آرمانجت خو یا پیدایست خو او توازنه دهیلت او دائما حالت يعني خطورتي دركب بس اگر ابور بي بلان بد و بمينت السر بر الله سر ظروفا اكيد دي قيران بر دوام بن يعني وكي نوكا ام بيجين ابور عراقي كردستان وقالك ولاتي دي ابي بي بلانت راسقينه ابا اداره ابور اداره كي عشوائيه قدريه بيش بس سر جالك تشتات كت او تشتت كو ما ترسي وقهورك رجعنا بين قهورك ابدا هي لتوشي قيرانك بس رجعنا بله بینر هجا خوشتی بی ویری درگه پیوندی ها دهی تفکرم بوی که هر بینر که بسیار کبی سبارت بابتی چنکو بابت گشت لوان دی درگه تفکرم دکتور بله کی پلان دانید یعن ام بیجین ام دو بسیار جنابی تبکیند ایک وقت دا هری ما کردستانی چند خودان پلان اکا آبوری یا درست بویه و تمام دم دا کیت شید پلان دانید کو سر بچین و ام نکبینه چه ام بیجین یعن برینو که درست بود بله ازش پسیار دوی دست بکم کی پلان چه که جهت پیوندی دار وزارت پلان دارانه و او وزارت مفروض مجموعه کی راوشکارا و خبیرا هبن اوید کو شولیوان چه کرن و دانا پلانا او پلانه تینا چه کرن سر مجموعه کی احصاءاتا و داتا ادوید بانکا معلوماتا هبت ادوید مؤشرات همی هبن السر ابورا وي وي ولاتي اي بلان سر شيتك او مؤشرات علاقتن بهي بدخل قومي باب ناتج قومي باستهلاك قومي استثمار قومي عائله كجره دهات اي چند انفاق عائله چند بشين كا اداره دارايي ابوري وي ولاتي چيد فيت چي بلان هي بو وي خلقي ادبيت گشه پيدانيب كه وی که چه پیدانه چه لاینه بید بکن او همی اف شوله شوله وزارت پلان دانانی پسیار دوی کردستان پلان های یان یاش می با او دیدنامه یا کسایدیه پلان حقیقی راستقینه یت آبوری نبوینه بوچی اگر او پلان ها بان ام توشی وی قیرانا هو سامازن که کارتی کرنک زور سر ابو را ما کری و سر خلق ما کری ام ند و اگر اف قیرانه چه باجی دا سر راهی کمتر بد اگر ما پلانه که با او پلانه کو او چندین ساله شیابا کو ابو را کی ریکو پیک برهمدار چه کت امناهی خوراکی پیدا کل ناف کردستانی پیش بستن سردهات نتوائی کردی بکت و هزره بکت که روش اگدید و حدودت مدل ما اینه گرتن و ام نشن بازرگانی و هاورده و صادرات بنهر هاورده و کد بین سیرادات بینین ادبیت ام بزانین مچه مچه امکانیات هنه فیاش من به پیش بستن السر او دهات بو مجبغ دات هاتو او دهات کو جگازی و گمرکا او دهات نافخوی نهاتی کار اینا کو بو پلانک ریکو پیک او دهات بیت کار اینان استقلال کردنی بو چه کردن آبوره که درست فا اجبرن ده پلان اوه یعنی وقتی از بیجن پلان پلانت نو که یت آبوری بو پنج ساله مثلا بو پنج ساله ده بیش اتا مدوید از سرکیز سر هنده کرتا بکن مثلا کرت چاندنه کرت پیش سازیه بلا بنیا تحتی بجه یرخان آبوری ریکو و ریکوبان و جسو بلا کرت گشت و گزاره بید مثلا بلا یه خاندنه بید یه تعلیم صحی بس اف پلانت واسا ابید هاتی نه چه کرنی یا شوف پلانت نید کو واقعه آبورا کردستانه واقعه کو پیداویستت ملت کرد نخاندینه بشکلی که ریکو پیک چونکو احتمالش بر اش لای هندک مروبا هاتی چیکرن او احتمالش در بی ولاتی هاتینا و افواقع درستی نخواندین ایک یاش لای هندک مروبت نتایبت مند با هاتینا چیکرن بهنده یعنی بری بی قیرانه جی وقت گل جارا دا هندک بیانات در کتن سر
دهات تاکه کسی و سر ریجا بیکاریه وان براسی بو مبخو من باوریه که مطلق به نبی و متگوجید وقتی دا اب دهات تاکه کسی ندهات که حقیقیه اوه مجرد شرایعه که ایتید شفروتنا برهمه که ایتید و ایتید توزیع کرنه تقسیمه که معادله که حسابی سر عدد مروبه و ابشارتین هر مروبه بگهته زورجان حصه تاخویه درست زورجان ام دی وی پیوندی ورگین دکتور بله دی وی گرینم الو ای وار باش الو بله الو مرسلتون سرسر امام سلام کرم که الو مرحبا سرسر امام کرم که امام سلام الو خیفات ما سیده یه بریز گرفت زور زور سفاز بوده بله او هکنده بحث پلانو دنایو آبوی کلیستاری ده هر چند همه چه پلانی بله هکر دینه پلانی میتونه اپ احضاب ادنه و دست نرات ادنه دونن بله زی گندی گندی هر زی میتونه محل میتونه هم بایی بایی هر احضاب گرن کاری ما هم دارم آشه که با سخن بله بس بودن دونه هم آشه هم ویدش بلی آشه دن دیوان و فلان و بیوان و میدانی کلیستان خراد چون در راس علاس حرامات هرچند اما هش انفال که خراب کنیم اما انفال خراب کنیم یعنی بس گم سلطن و کشتنه آن اواج انفال که از هزه یا راتو با کسی دولت اقلیم مزا و از عالم همین ما بشول از رو که تأثیر المکه زراعت نینه گم بخواد نبایده آن همین طور بود همین کسی نباشه رازا باشه زی بمزیه وی جحلی جحلی هره پا متخواه گنجا چنانه تکرنو بودی چنانه تکرنو همین مانه بابا کنه افا گنگ را افگان تپره وردن و از ملت تپره وردن و از کاره همین که افو که داره خرکه به عالم خرک هم تا ویزیم آشید و همین تک با مانه را وست کنید و سوی رک خره را من پسیار گسته ایده هی تو بیشتن که دولت دولو برا وقت دزمن مای تک این سر پلانه داری نکده هم کبین از خلطی و دو هم کتر دو کبین هر وقتا که رکت المفقیم هم همین که این حوال بنانه کی بس. و سپاس سیده که زور زور سپاس بوده که اک سعید ایوار باش ایوار باش باشم سری من زور سپاس بوده خیرات نمیوانه تد یعنی زور زور سپاس کرم که سبارت بابت دو راستی اف قیرانه بگا بیم کرکتی نتی دا بله خر بلاسید مه خطایت منه بله یعنی بگا بی پزارت دا کسل مال دامی نبین دیوار ما هفتش تا چه نابید یعنی جریمه یه بله دی جانو که بگا بی هفتش تا چه بو بغدا پاره فره نگیرن بله یعنی بی اکثر اف قیرانه چه بو اف 22 سالا 23 سالا چند یعنی بکا اف پاره چه لحاد اف ویده چه لحاد یعنی اخل که کما بیگ جاری ما را افتی های و جام هیوی دارین شو حکومتی اوا بن دیوارا ایک جام بر بله پیشمرگه خوده تا کشتن یعنی بگه بگه خوده تا کشتن و ایک مار راتو بیوال کرید ما چو خود قبیل بگد بله دی چی بی تفتشته بله و جا دخوزانا جو حکمت اوا اوی دشتی بن بر کد بله دا اف قیرانه نمیننو و دا خوزا سرکت نی باجید زور زور سفاز بو پیوندیتا دکتور مام سلام بحثی وی چندید کتن کو دانا موچی خلکی امبیشین شلت کت سقط کتن چنکو بوچون های و سایا نظام که جانب دید چی بجید کو گنجن افرو که والاتی پریفت بن نسر اساسی هندی از دی موچی که دمتا ابتنی تو دهی بری بلکو در اخستنا کاری بوی نمونه اف عرده حسایی زیراعیه گشتو کالیه چاندنه یه سیاحی حتی دیمای صناعی بیشتن دانا موچه خلکی بله. ام بیشین تکوشیتن او دبیت اگر هنده کو آبور ولاتی گلک لواز ببین بله والله دست خوشیه لوید کم از تاییدایید کم تماما صد صد انه ما بحث پلانه کرو اف پلانه آن نبونا پلانا هیلایه الهرم كردستان والعراق يجي مخابن اف جباكه بكت جباكه كي برخور مستهلك رنتخار يان او فعلا كارمن دل دف حكمت يشولد كت يان همار نشتي المال وبوي مو تشكتيت كو او بيجن وكوك بنديوار بل ابي هلا خلكك تشي تنبليه بكاريه بكاريه مقنع يعني ببل و اف آبوره کرنه آبوره که ریعی
پیشبستن سر وی دهاتی بکت یه گازی و تشتش در ببید ام بس بخوین او آبورا مهی او برهمی مهی او جهاز انتاجی بری نوکه کو برادری بحث کرد گندت کردستان جیدر سرکیت آبوره بین همی تشت پیداویستیت خلق باجیر شویرت هاتن جاری اب گنده هادنه خراب کرنه اش رجی ماچوی و امفالت رش بله پیش چینگه وکی ویجی گوتی او 22 ساله اما او پلانه نبویه که ام بیشین اوان گنده بزفرین آواکین و ام تکنولوژیانی بخیند کرده چاندنه داو یه بازرگانی داو و بالعکس او چند کمپانی بچیک او معملت هین جهاتنا خراب کرنه و کرنه عمارت سکنی فاو سیاست اکی گله گله غلطه و مترسیه که تو پیش بستین سر دهات اکی که او دهات ایک بهایی تیتا گهورین دیف بازار جهانی یه پتروله دو روژه دید او سامانه نامینه تو دی چکه اینگه فیاشمن فا اگر اعادت نظر و پیدویه نوکه نوکه پیشتی هم توشی وی قیرانه بین ات بیجیم دم هات حکمت جهتت پیواندی دار اداره دارایی و آبوری الوی هرمی ریفورمکی کامل دوی چه کرد سر و رینت که پلانه که چه کرد اوی پیش بستنا کلی سر گازی کم بکرد اوی فرصت که اوی دهادتت کار بیند بو از هر بیجیم بو یعنی لبلباندن ها کرده دی و آبوره که برهمدار چه کد اب گنجد که چند اف حکمت تعین بتو بطاله که مقنع بیشود باشتر ری بوان بیت ادام بشنه کرده تایبت یعنی بلا شریکت زراعی بین یا صناعی بین یا سیاحی و تشریعات در که بن قانونه که انه اوان امتیازات خو الوی کرده بین هشوکو الکرده گشتی اما ریه که غلطه که اف خلکا کرینا خلکا کی برخور مستهلک و چاویوان الموچه ابتنه بد موچه ها درینت دشتا سیکه دشتی کرد و ادغیش خود موچه نهات ما وصل و دمین تدهین داری او غلط زور جانه ام دی وی پیوندی ورگین دکتور باشی دی بر سوایی اندی بله بله کاغ باور کرم که الو کاغ باور کرم که برد مرحبا سرچاوید من برد چوانی سرسری من گله که باشم فرمو برد چوانی باشی گله که باشم کاک باور فرمو برا از سرات نفسی چطور احمد سپاس زور زور سپاس بود هم سپاس سیارم حضرت خواه حرم بله کرم هکر پیچک دنگی خوب بلن که کاک باور ممنونی تبین بله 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 سیارم من سر مثلا كلنا ابو جهر نقيه بل فان كان رجع حكي قال الله قلنا الشرعي هذا قسم كلام بل الزير شيما برلمان وجوه قيران دي بدر اهتمام بتا كتب قصة شازي يانجي كتب چانتلي يهات يا اهمال كلام درجة قال جانا كان مستم شكتب امنا دهن و كهام يزاك من كان کردستان عراق اینه همچین آیا او سعرادان و گازه اگر نگه به چه بیزنی عراق خرک بیدن به عدد کرنا بیدن زیره هم به چند به تأثیر بین که کرد و یاد ویجی او 3 میلیون و 300 برمیر میر على طول بید هنری تشتکی گلگ خیالیه هگر نگه تا وی حدی ایران و عراقی برف کیفه بله زور زور سپاس بود تکاک باور من پیوندی اینه؟ بله بله دکتور یا کاک سلامی و تقریبا کاک سعیدی وکی ایک بود اما هر دوک بحثی به چنده کن یعنی واس سالا دا چلی هاتو جنابی تجی بحثی به چنده کر بو چی مد واس سالا دا ام بیجین پش بستن اک خونه بو اف سالین کو من بودی سالین آزادی الحمدلله و عنیین کو امشین سلطه سر خوب که اینو همی تشت دستی مده بی تو حکومت اکا حکومت بی جنابی تا بحثی به چنده کر لیم دی ایک سر کاک باوری برسف دین هکر جنابی تا کرن کن بله کاک باوری بحث بهای گازی که رز بیجن اف بوجا عراق سر هاتی چه کرنه حقیقت کاک باور او لجنا دارایی
یان او لجنه تایبتمندر وزارت مالیه وقتی بهایی که بو گازه چید کرد او بها تقدیریه تخمینیه پیش بستین سر هندک توقعات هندک جهت آد کن حسب از ظانم اوان اعتماد سر تقریرا صندوق نقد الدولی کرد و هندک دراسات تاتینه چه کرنه سر بهای گازه افصاله که اتجاه العام ده چوابه پنج و شش اجید بیجم سعره کی معقول الدیف اف تغییرات نوکه چید بچن کو نوکه ات بیجم گاز گهشت پنج و پنج و بوری جی یا برند تو تقریبا یا عراق هفت حتی هشت دولار کمتر جدی تفروتن یعنی بر پنجی آدا توقعات ها یعنی او احتمال یعنی اف سعره الدور شیسته شیستو پنج بزفرد فاما توقع اگر درست بی والله دی اف پلانوان ای تجربه جکنه و که اگر نه دی کورتینا زیده تر بد ادوید اوی حالتی هندک ری دیب گرن کادی چوا علاج اوی کورتینا نیکن او ایک دو کمیا هنارتنا گازی 3,300,000 برمیل اجیل گل کاک باوریم او تشتکی احتمال وضع طبيعي دا عراقي اگر شرخ و لازبت و هميتش آسائي بت احتمالا بشت اوه كمية بنهرد بس ديف كودانت نوك از بيجم غلق زحمت بگين تا وي كمية بس ادمينت يعني اف بوجة واقعها لازم در كدبا دا عراقش وي كيشيش وي قيران در كدبا طبيعي بنسبة مجاز بخو مستغربم يعني مصادقة سر بوجة عراقي في سرعتة في عجالب هش ساعتا چه بد اول دنیا اهمية چه نبیه چونكو عادتا بجا يعني دماهي که هیوا ده چه بو پرلماني هیوا 11 و 12 پرلمانية تهين کو رینت بدلخو هیدی کو بند فقره مناقشه بکتو گهرینا سر چه کت بس از بجم اول کو ظرف عراقي یه شریعه و کو نظم بینا بهای پترولی دا چید بید اوان هیلا کو لز سر بیت ای کرنی و عجال در که بید یعنی بس اوه یعنی پلان هاتی دینان ما بخوشی گلک ملاحظات سر هین باور که یعنی معقول نینه انه توزیع آوه بید تو مثلا ایکی صدی بتنی بدی اکرتی چاندنی و عراق دولت اکی زراعیه یعنی بلد الرافدين دو قابت مازنت هين وقف عرض الزراعي هين ايك الصدي تجبو جي بدي الزراعي كيم تلش ايك الصدي تبدي الصناعي بي وقت اويكو او مصرفة بشت بو بس مجلس نواب عراقي دوش صدي تقريبا اتشت فابا توزيع اوي قلك اوي دي السنين بس با ابا حصايهاتي تشيكرني وابا واقع حالة المهم انه موازنة در كبت او موازنة نوك يعني مجرد نظريه نسر واقعيه چونكو عراق نوك توشي وبلو افلاسي چت سيولانينه ايك دو وبس مجدد يعني عراق او بندت بجدات خار نشت هميه جيب اجيب كد خاصة اويدكو بيواندي بجانبه وبرهنانه باستثماره بهي وانما بس ومحاولات كد بشت دهاتي كوم كد بس بدانانا موچا حتى جبي وصعي داركي سور چانا ام ديوا بيواندي وارغين كاك حميد کاک حمید ایوار باش کاک حمید کرم کرم که ایوار باش دارتا سرچاوید من الو بله کرم که کاک حمید سیدا خیران من دیده کن زور سفاز بوده خیران دکتور کن دکتور سفاری کن سرچاوا سرچاوا کرم که سیدا ایوار است هر وقت سیدا از دوتی یعنی لگوه عراق یاد خیران عراق و کردستان هر دو یاد خیران داد جین صاحبتی یعنی ما گازنده یا زانکویت کردستان جده صاحبتی بره زید وکی دکتر صفاری و چندین کسان دید وگیوی تسپور راستی نجان نداره اون کسا یعنی لگوه بره زید اما حتا حتا که یه ویدیه ما پیزانه بسید که کابره گلکی شرازا ویدیه یعنی بس حتی اول موضوعی که ولی حتی فیگو بیشتی کردستان که رزور بین بنویدی دا اوا او کسید که ده سالات ورگی تیل کردستان تایبتی پارتی ویلی کتی اوا از ما که مازن یا چکری بونده از ما یا پیدای تیل کردستان دا بونده کدا کشن
دەبشن دەسەڵاتۆخو و حکمی بەردەوامی پێدا بکەن ئەوە نەبێتن کوردستان زگار ببتن کوش هەمی لایەنەکێ بە بدنامن پێدوی ئە وەختێ هاتی مە نەبێت هاتەشێت هەمی ئەم بەحث کێن ئەمە قۆرەن بەغدا بینن کێ بینن بە ئیمکینەت بەریکۆ تورکۆ ئیرانی وان دەوروبەنی لەدە چونکو دەگرۆڤێ بنیە تەحتی وایکی جەنابی و گوتی چ بنیە تەحتی کوردستانی دان نینە دەگرۆ ئەگەر دەرگی ئیبراهیم خەلیل و حاجەمەبێت ئەگێتن کیلۆپی وا بە احتمالە دشتاب دولار که بگیره امت خنده قیمه همین تشه که داری اون خطاعت اون موافی رو تشه اومد چه نمایه کردستان چه زمایه پشت موانی وزن بگیره که حیوانات به نمایه جس اعتمال پی ندار وکی بوتی گونت نمایه گونت همین خود توزیع که دون دواش که دون دون خلکی کدا انتخابات اصلا که من بچوان ساله دیده وقت خوبن اما کارسات اصلا نسیم از اینن پشت مدری دن یک سوال سیدا کم اره وقت و آنه آتی دکتور زانکویت میت کردستانه ایدی که به خلق افشار بلا پرسیدن شوید پرسیدن که به کارسا تکوی که بلا وکیو گوتی بلا پیلان دانن یعنی کس شوارزا پس پولت وکیوی بلا نه دنگیوای بلا دینا خلطی دا یعنی بس حتا کنگی بلا نه دیگه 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 بابت گهش بلا داری فا بو برادر اکی دیگه بی زور زور سپاس بو جنابی تا زور سپاس بو تکاک نایف ایوار باش ایوار باش سر چاوید من کرم که سه سری من ممنونی تا این افر بود سرکش دکتوری سرچا با کرم که و بومار ساله که موچش اشتای حکومت مرکزی با یه تلیمی هات نبری بل و قیران که ده آقوی سیداد زور جانه پسیار آزادی چه با خواه خورا گهان هم تیم چه حال دشین و آبونه من چه حال زور زور سپاس بوده دکتور بله دم هاتیه که جنابی هوا هم بیشین البن هندک ضغوطات در کفن یعنی وکی کاک حمیده بیشید که تو که جنابی تا شارزا بسپور لیهاتو که ایدی بیشن بسه یعنی تشتک هبوا که هوا خوبه دن کریه بلا بیتن چن که وکی وی گوتی او ترس او ها او ترس های ایدی یعنی تشتک او صاحب هوا که ام جیه ترس یعنی شارزا و ما جیه ترس یعنی نگوت یا فیگاوی وقت هات از بیشن بسه و وی بیت دنگی من بلن ببیت بله باور که همه زند امیل ولاته که آزادی میهی و ام کیفا خود آخبین و چتش نمایه ما خمت کری سر همه جه امید آخبین الکنال را گهاندنه رادیوه، زانکوه، کنفرانس امید آخبین براستی یعنی زانکوه چه تقصیر نینه زانکوه دراسات های چید کرد و کلین های چید کرد و سیمینار و کورا چید کرد و مؤتمرات چید کرد و دیتا حکمت بس کیشه او انهو کاک حمید کس گل من آبد و کس بیتشی او امید بیجین کس پینا کرد و مخابن یعنی روش هات یعنی اگر سرکی امید به قیرانه دا او کو نبونا پلانه و نبونا کسید تایبت مند کار خود بکن یعنی ابد کاریت کن و که تایبت من بس کسل جه خوی درست احتمال شول ناکن توجه آوان نپوی شکلی ایک و از بیجم ما جارا دیجی من گوته دای کاک بل ما اداره تایبت مند نینه و حتی نو که ما اراده جنینه ام و اداره چیکی و ما پلان جنینه و امد گندلیه دا جین روجانه اف گندلیه برفره یعنی وقتی تو افریقه یعنی دهی مگه داریا کانال رو داوود که 15,000 کارمند دید بندیوار لیک وزارت تنه وزارت مالیه باشه اگر تو فیده که ابه 150,000 کارمند تید هین و موچه ورد گرن و او نه کارمندن معنای 200 میلیارد حیوانه تو بس و اش رئیس مال وی ملتی و برزد که او ایک دو اب هزارا خلکه که هاتیه خانه شین کرن تقاعد کرن درجه وزیر و وکیل وزیر و مدیر عام و درجات دی اوان روژه که خدمت نکرینه اوه مشکله سامان میه هی وارد میه هی اگر اویش بغداده و یه نافخوی وارده که نکیمه بو حرمه که کنو که بویا چار پارد گه اف داهاته اگر بیت پلان دان درستی و ام بیشیم پینجی صدش به گندریه کم که نه همیه چون که ام نشین کم که مستحیله تو بشه برو جای که خلاص که بس اگر نوکه اراده که وصف پیدا بد و پلانک بو بیت دانان یا فوری و از بخو گش یعنی از گش بینمش پرلمانه میه نوکه چندین کس وی شولد کن وی کارید کن بو و کود بیش جمع کرنا بیاناتا وی کاری سرد کن
بل افكارت بيت ببتياسا وبيت جيبة جيكرني يعني اجبال هندي براسي ام وكي طيبت مندت بواري دارايو ابوري دا او ديف بيزاني ندخو او ام بشين ام اتبيجين وام شولكين وام تقارير ندخو حازتكين بس با منادت يا بداخوا كسي قوة خدايا ما ينكسب وان انجامت مكري طبيعي أبد ببورة الدنيا همية بيش كفتن و بلان سر أساس مراكز علمية أبد كشولي چهت كن سر أساس كي علمي داتا و ريزان سيد جهنا انجامات بيجد أب كيشة أجريت وي أبنا ودي في شكل علاج بد أوان وكولنات إينن بخد كنا برنامج شولي إلا العراق كردستان أبني بزور جان جنابي ده بحثي فرمانبري بن ديوارا كر بله. اري حكومت يا هر ولاتكي چند سروي واجبه چند سر حكومتي فرا كو پاري هندك كومپانيين ام بيجين اهلي بداتن حكومتك ام بيجين وكو هر حكومتي ولاتكي كومپانيا كو اهلية يا كاري خود كت لي قردارا چند سروي فرا پاري بداتن اري او پاردان كومپانيا كي كو او قردارشني حكومت پاري بدات وكيوه يان خرابتر الوهنين اوكو پار موچه بن ديواره كدتن اكيد يعني نحق حكمته ونحق كسكه تجاوزه دسكاريه سر مال العام بكت مال العام سنتكه بقره حتى ملياراته افدا سالاته ادبير دسالاته كي تشريعي رزامن ديه بدت وقت ان بيجين بوجه تعريفه بيناسه تقدير واجازه بيانات تدا تقديرين تخمين وإجازة لازمش سلطة مختصة سلطة تشريعية برلمانة حكمة جهة تنفيذية جيبا جيكرنا بو جيدكت الديف ياساي هر تشتك نال ديف ياساي بت معناوي أو زيدة قابية سرمال العام وجا اگر بيت حكمة حالتا كدا كو بشتباني وتجيعة كرتي تايبت بكت أبا چيد بنشندك ولاتا وقت ولاتا شي قيرانت بت أزام أمريكا مثلا حكومة أمريكا بشتبانيا كمبانية يسيارا كر وقت حالة أزمة چه بوي داتوشي بيكارية بن بشتباني وكي قرأك داني هندك حافظ داني دا بميلتت نفسه دا بس أول كردستاني چه بيت بنسبت تجاوز سرمال العام تشتكي غريب عجيبة يعني اگر نهندي وي بو جابو ماتيت ده جار دي جهند بيت بوي شكل إداري وبوي جندليا داراي تيرا مناكت أم چه پیجوه یعنی پیجوه چونی ام نایتبر بزار جانه دکتور ام دیوه هر دو پیوندیه ورگرین بله او دی بردامه بله اف پیوندیه یه دیمایه بن کاک احمد کرم که کاک محمد کرم که ببود هلو سرسریم کاک محمد برس ام دونه باش باشتر سرسریم زور سپاس برس نزبت ابا قیرانو بله أبد بيستخن دفانة بل أم هلين بيجين جندلية حي بل ألي أب جندلية كان جدا جرسار بيتن بل و سرچوه سرقية بجندلية كي بيا حتى ميكا يك كس كردستان دا نخوتيا بر بسيار جنسالي تشتيش مش فقيري بگره حتىش دكتوري بگره بل باشه دكتور هميسي ميرارا طاق بيتن بل مدير دائره همی عدد داغه نا به سبب سرکیه بره چیه راست گود کرده کشتوکالی مزبر سرکیه حتی نکه من چند روی بار همه یک بنداب نهاته فکره زور جانه که اگه تاپیه چه که دنجید اگه یه چه بیشیدن دیوار رو نونده دا چنه هم به آخه دکنی همی آف بنداب چید حتی نکه یک جارسه نگیه کاک محمد زور زور سپاس بیدیم پیشمرگه خلق همی حسید بیدی پیشمرگه بله بچی که مازن او خرکی بله اف موچه همی که بچی کی بر بسیاره بیدشتی بله کاک محمد زور زور سپاس بوده بوچون آتا گهشت همی مناخش سرکین لیده کاک برینداری جی ورگری کاک برینداری وار باش بله گیان باش گیان سرچا بدیم فرمو برایزی دکتور بخیر بی دکتور سپاس دکتور والله یا بله من مثلا مبشرم مسئله کردی های دیجی تا که خلق دیم بو شتفر عمر مندان تا که عمر مندان فکر دیم بو مچ حالی یا یا را قدر ملت نه و یا اشتیبان در فالا و بان فالا و بیدر بری خویفر یه
اف هنده میزانی همه های و اف گندری همه مده فیدا بید حرف صدر حی بو مبلت ما از ببورم دکتر از بگینا ساخم من یمن دست خوشی بر رمده که من اکنه تو انسان اکی باشی دکتر تو گره کسی باشیش گود دست خوشی بود گلنی من اتوکی تا اشتال از دور بنا ملت ما از خیر بچه زور زور سپاس بود که اگر برین دار زور سپاس بود پیوندی آده که اپنایی بحثی به چندید که هکر هاتو خودی هست که والات ایمه کردستان بو والات که سر بخو بو اینه خودان آلا خودان ناوی خو همی تشتین همی والات هی ده حالی ما یه چه ها بیده بسیارا بری که اگر برین داری بله کاک محمد بود کاک محمد گندلی گوتی بله بحث گندلی کروی پسیارای دلائنیه جاری اول اگر هم بحث دولت بود نبکین خودی کردکنین اگر خوناوی او نب دولتا کردی هبن بله راست مستحیل دنیا همیه دا بس دی گلک باش بد او دولتا وقتی درد که به سر هندک بنمامی وکی بچی که وقتی ولادت تیت سر دنیاه صحت های درست بد و ریکو پیک بد و بمینت و گشه بد و بی ایش بد دولت آنوکه بیدی دولت که نساخ بد چکو مچه حاضری پینه کرید بد تو حاضری آخو یا معیشت خوب که یعنی تو وقت جدا بیش مالا بابه خود تو مالا که جدا چیکی بی تو حضر خوب که ایدی بوتا او تمویلش بابه تنه آید خار رو بخاراتت بد تو پیرا بی همیتی شد خود تو پیرا بی بید اول ام حضر دولت آخو یا آبوری بکن ام سامان و ثروت خوب درستی بکار بینین ام وی حساب بکن انه ده حدودت مهمی انگرتن چه بو مجدر بناین بالعکس ده خلبک حق ده خلکک کود بیجین جنگ اکی آبوریل دیر گلمه کتد بید ام خو آماده بکن بو هنده فا انشاءالله او پلانه ها بد دف حکمت آمال دف اداره آبوری و یا داره کو هزرا هنده کرد بید ایک یا دوی بنسبت گندلی گندلی گلک جوره تا این گندل یا دارائیه یا آبوریه یا سیاسیه یا اخلاقی انواعی تا این از هر بیجن مولد همیه گندل یا سیاسیه اگر گندل یا سیاسی نبید اویدی همینینن بس اگر گندلی کتت ناف ریزن سیاسته اوید کو توجیه و اداره آبورید که طبزانه دی اویدی همی هبن فا اجبر هنده چهارا سر کرنه گندلی پشه و روژه کناید بس دی مروف گشبین بیت وقتی ببیند که ایراده که هی فعلی وید وید علاج بکه حتی نو که هاشمه با افل جانت هاتین چه کرنه و اف پلانت هاتین چه کرنه وکی برادری گوتی کس نه این آینه بر دادگاه گوتی بس همان دم دا جنابی تا پی گشبین هشی که یعنی اف پرلمان ها دشید شوید بله از گشبین بی پرلمانی و هاشمه با وی کارید که تو یعنی هر چند او بشید يعني بيجن مسافة الألف ميل تبدأ بخطوة بينغاف هيك يجي باب يجي باش أو برا درستي بينغاف هابيت بس أزيد بيجن أو حكمتي بحثي برلمان وحكمت وبحثي بن ديوارات بل زور وبحثي خانة شينا بهزارات كان بل كو روجة كي وظيفة ناكرينة خانة شين كرينة بدرجة وكيان وكي ديب زفرة وراء أبا كي أبا خانة شين كرينة بل مانه لازم محاسبه وان بیتا کرنی نه محاسبه وی بیتا کرنی اف کاره کرین چونکو اوی اف کاره کری اوی حق منوته خاری مال العام وی هدر کری وی بی شکلی توزیع کری فا اگر محاسبه جنو که نه اید کرنی ام بیجین بابا عفا الله عما سلف و ابا ممکنینه چونکو مال العامه بس انا لقل بلا براوستینن و شنو که دست بیبکن اف دهاتی اوی کنکیم دهاتی معنی دیف احصائیه افریقه گوتی دولت 16 تریلیون یعنی 14 15 میلیارد میزانیه اردن همی 11 میلیارد یعنی میزانیه هری ما کردن شیا دولت کی وکی اردن پتره اگر درسی بیت اب کارینا بو 4 5 میلیون از بجم اوازیده و نکیم و دیشین او کو خلال اوان 4 سالا پنگا بیت باش پا بجن و بشین و کو بجن امیده که بدنا بخل که به هرمی او هنده سال ظلم و زورداری و نخوشی و تعدایی در بدری دیتی بلا نوع استقرار که اقتصادی بود چه بیتو جیانه که رفاهیت بجید نکفتد غیران آدو و الهیویا موچه بیت هر دو حیباسی هیبا جاره که بوی موچه بیت حتی بشید اداره خوی رو جانه زور جانه دکتور هاتنا بودجه 2015 ام بشین پسند کرنه وش لای حکمت عراقی و هنارتنا باره هرمی کردستانی
او دا بشکرنا ویل سر کرد از سر وزارت و هر وزارت هنده هنده و حتی دیمایه جناب تا وکو آبوری ناسکل هریما کردستانی برنیاز تو بینی هریما کردستان دل هنده قیران دارایی هندکا امنا بجین همیا وید خلاص بید هندکا دیر از گار بید که ام نکوینه هرچ نبیتن وکی سال 2014 لی نهیم بله بار که هرچند حتی آنو که چه بحث بود جهره من نینه بله هنارتن و من هرد گود من هر گفت نه آواش بغداد بید که ام بود جا خود چیکین بله. ازانی آمه هر سال به چته هی با هفت و هشت و نه بار ندل کرد بر چون که یا بغداد ندل کرد و هر جار جمعت گفت دوید حکمت دست پی که یعنی شهی باشش دست پی بکرد بود جای که ریجهی نسبی چی کرد رقم که بخود تقدیر کرد حکمت بود جای که سروی اساس چی کرد حتی بود جامش بغداد بید که او رقم چنده که مزیده و دستکاری تداب کرد و فتره کی زیزی اوی بودجه بی ندر چونکو حکمت مفروضه نشد کاری بکد بی او بودجه در که بد بله. چونکو دوید رزماندی ها موافقه پرلمانی سر بد بله. ف لازمه اوی کاری بکد فهرچند حتی نو که او بحث نهات یک کرد بله. بس الدیف بودجه چوی و اداره سامان سروشتی و دهات کردستان یاش من به تفکیر نهات یک کرنه پیو شکلی که دیف اولویات و پیدوید خلک به حریمه و چه کرنه آبو رک ریکو پیک که مرو بشید پیش بستن و اعتماد باوری پیبینه زور چون چون که اوه همی لاین که هک بل بل پیک و گره داینه اب بو جوی تأثیر تعاملات سیکیت کرد و تو بینی حتی انو که آبو را عراقی بیا کردستانی جی وید بشتتا سیولنی نه یعنی مسئله سیوله اول دنیای نمای عالم تعامل یک الکترونیت کرد نو که نمای همین سر و تعامل بله دکتور بله ام پیچک ام بیشین وی اوی دیب در کبین بحثی و چندی بکن که الرونشتن هفه دیمای ام بیشین وان رونشتن داویه پرلمان عراقی کو بریار ام بیشین بحث سر و چندی کر که دی برا پاره کن ام بیشین بوجه که دی اشدان سر هندک تشتا هندک کلو پلا وکی موبایل یان کارت یان وخارنن یان ام بیشین تورم برن حتا دیمای اوه دی آبورا ولات عراق دی گشبین تر لیکت یان ام بیشین دی خیتت هندک و ناخیدی دا دی خلکک ام بیشین بود جاوی چند دادن ما بستاده باشه باشه نابید نسته باشه بله باش حقیقت باش ایکش جدر دهاتینه بله ایکش جدران بله و باجه اهدافت خویت اقتصادی، اجتماعی، سیاسی و دارایی بله. نه بس هدف دارایی حکمت پاریجه بیند عالم اف ولاتت به سامان یعنی پترول نه، کبریت نه، غاز نه اداره خود کن دهات سرکی باجه بوی باجه بس العراق چونکو گازی هی اعتماد سر باجه کیم بویش بله دا یعنی باشتی تبکار اینا بو هنده ایک اهدافت اقتصادی تو تشجیع قطاعی که بکی یا تو تدویت محاربایی بکی پیشکلی فا اول بری افصال تفکیر پیکرن کو دی علاجا وی کرتینانه کن حقیقت یعنی دی چند جمعه کن اصلا اگر ام بین یا جگارا یا مشروبات یا سیارا دیشک معقوله سی صد صده یاش من بگله که لازم تدریجی با ای یا دوی افتشه دی باش حابتی نسر تشک اعتیادی همی ولات جیانه تا بس بین باجه بابی نسر موبایل و اینترنت تو زانی اول دنیا اینو که ایکش مافت مروویه حقوق الانسان ایکش وانه مافت تکنولوژیت بیجنه حق هر هاولاتی ای که گل دنیای بیجید گل عولمه بیجید گل بزانه چی چید بدوی دنیای حق هر ایکی ادوید موبایل ای که بد خطیه اینترنت گل بد اگر نبد دیچتا سوشیالی دیچ دف حکمت بیشتی من نینه حکمت بو کرد فا اشنی حکمت عراقی بیت بی نوعی یعنی کو خرابی انترنت پاره گله کش خلکی تیتا ورگرتن یعنی از ایکش من اشتراک ای هی بی از اینو دولار آدم والله بخورتی خطه منی بد بد از نشم ویدیو اکی تازه بید ما نشم شوله خوب درست فخطه سر هنده را کو خراب اشنی بید باجه جی باوی چه سر یاش می بند گله یعنی او آرمان جت وید بید که اگر بید پاره جمعه کت بید تمویلا و کرتینان هم کت ادبیشم نشید باشتر او بی ریکی دیه بین که بل بل اف که ادبیشم توزیعا نمعقول یا خیالی
اف گاپت نابینا موچا دا گیمترین موچا و بلندترین موچا کو ایک هشتی ملیون آور گرد یا صد ملیون یا شست ملیون یا چل ملیون و یدی سیاست یا دو صد هزار آور گرد بلا اف گاپا کم کربان اعاده توزیع موچا چی کربان مسئله یه ضیافه و یه نتریه و یه سیاره و یه ایفاده و یه علاج و نظام چه اف مصرفه تو زانی گره جاره هندک درجات موچه ام دی بیجین چار ملیونه بس مخصصاتی تو یه صرفت که 20 ملیونه یه حمایه و سیاره و نظام چه ابیته ورد گرن ابیته هید نبرچاب یاشمه و اگر اف انفاق مظهری و اف مصرفات چین ابید کو نه یاسایی چی یاسایی پینه ابه گیم کربان و زوری بان او موچه چن بو بندیوار اوید کل عراق جید فضائی الویر یعنی احتمالا پتر شریمه اد بیجم اگر او علاج کربان چیتر بیش کچو بان افریقه اتفا فیاش مبا چی کارتی کرنا و سانا بد زور جانم دکتور الولاد این هر پیشکفتی سیستم که هم بیجین سیستم کردیت کارت یار هن ایکی بخو ناوک سردان بیتن منو تاویان هر ایکی دی بلکو پارت بری که دانه بی لیه کارت اکاد بری که ده هی پاره ایت بانکت حکمتی ده یعنی حکمت افلاس نابید هر وقت اک بیتن حکمت مفلس نابید بو چی؟ چون که پاره ایت بانکا ده وقتی که تو تتش تک بیتن دی بخو اپوی کارتیان هر نابکی هی دی بخو پاره بی هیچ افتینه و هیچ اتمالت کسی دانینه یعنی حکمت کار بید کتن حکومت هریم و کرسانی آنم بیجین عراقی بگشتی بو چی هزر تشتکی هو صدا نکر یکو چی کتن که اف اف پینگا وکا هر اساسی و مظم بیتن که ام نکه بیند واقع ایران آده بله و دست پیگرین هندک بانقا و چی کرین ویزا کارتو اما خو ویزا کارت ای مصرف بغداد و وقت چی مجدر بشولی بیت بس او موضوع اکی گلک گرینگت ایتاره که سپاسیاتت کم طبعا چون که نوکه مشکل عراق دیف کو سرک وزیر عراق گوتی نه مشکل آبوری و تمویلی بقدر که مشکل سیولی از زنینه باخ مرکزی مسئولش اش بودجا کد بجنی نقدی یا پاره بلی. او پاره تا بشته سی که دا عرض نقدی لازم هندی پیدا یعنی ما دو تیاره تین اقصاد دن بین تیاره نقدیه و یه مادیه لازم هندی ایک بین دانه هل تضخم رکود چه بد فوقتی حسابات باق مرکزی اوی کمیه ازدارت ها بجنت بازاری دا او حسابت کن کو کمیه بسرعت تداولش دسته که بودسته که او پاره وقتی یا چید بتل عراقی چونکو باوری نینه کرتی مصرفی باقا کتو پاره خوب که باقی دا خلکی اکتینازت کرد دیسوردین کرد بجنی هر اکی قاسا که بری مالو پاره تیه فا اولیک تسربه چید بد او پارت حکمت ده تابه جد بود تعامله وی خزند بد جبر هنده نقل سیوره چید بد حلاوه چیل دنیا اف اقصاد پیش کبتی وکی جنابت اشارت پیدای نمایه تعامله پاره کاج بکن راتبه ده دش دائره ده چی سر رسیده ته و بانقا یا کتا رسید لیه دشته سر ویزا کارتا ده آن کردید کارتا ده چی جهت بچیه خو محلاتت بچی جینه به تشه سر عربانا جی جهاز اکل ده کارتا تلیدت پاره تشویل تحویل بویره یعنی اگر تحقق اکل ده ایکی هبت ده کارتا تلید ده پارش حسابایی اید بویاته پاره اید بانقی دال ده حکمت سیوله چی اشکال چه نابد فیامل بله ایک باورین اینه پی کردی دو ریفورم دوید اعادت هیکلت بید بو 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 کرتی یه دارایی و یه دراوی جی یه نقدی جی حتی افشوله چه بید یعنی افشوله زیزی چه نابد اد بیجم پلان اک بود بید و ابد آبورا عراق کردستانی جیش گره کشا خلاص کن بله دکتورم گشت ندیم هایی که آدمی خوه اگر جنابی تا پیوک هبیتن فرمو سپاس والله از بیجم پیوامن اوه ان شاء الله اف ملت اجبه قیران در کبد ان شاء الله و اف دهات کو بیتش بغداد و یبیری وصابت کار اینان بدست امین دا کو بو وی ملتی بیت کار اینان بو خوشی و شادی و رفاهیت وی ملتی و اف مثلا گندلی و کشی چوین ببت درسک بو اداره بو اداره دارای آبوری کو مفایجه ور بگرد و او اراده پیدا بد کو ام چاره سریع گندلی بکن چون کو او ایشه هر مزنه هر محاوله هر پلانه که بد بو پیش ببرن آبو را به هرمه بو وضع دارایی مثلا گندلی بد بتا آستان گکت ریک داوه
etmelinin. Ve inşallah, inşallah o irade peyda bet ilaca gendeliye bibit. İnşallah. Bibinin ve feremeye bera peşe çet. O serkeftine binet el ser her dijati ekbet buyu. İnşallah. Hasaten da khazi etkin bu serkeftin ekber dağın bu peşmer gemeyi kahraman konuke ve difaiş haka ve herim etkin. دکتور احمد صفار ما مستعز ان کو او ابوری ناس بر نیاس الحریم کردستان زور زور سپاس بوتا کو تو ابرو کمیوان بو گلمه رونشتنت گلتا جه سر فرازی و سر بلندیه سپاس بوتا جه سر کفته بی ان شاء الله زور سپاس بله بینن هجا خوش تی وی چند ام گیش ندی موهی کا خلق ابرو کا یا برنامه هوای روزانه ایوارا وادینان حتی امو هینو خلق کا دیاوی برنامه جیر چاو دیگه خدای مازن دابن بخاطر آه.